چولستان دے وچ موجود سے، 200 سال پراݨی ہک جگہ جیکوں الہو راݨے آکھیا ویندے۔ لوگ اتھاں منوتیاں وی ݙیندن اور اڄ وی ہک اتھاں ہک منوتی آئی ہوئی ہے۔ انڈیا توں وی لوگ اتھاں آندے ہن منوتیاں ݙیوݨ ایں دربار تے، جیکوں الہو راݨے آکھیا ویندے۔ اتھاں ایں ٹائم اقلیت دا بندہ جیندی ڈیوٹی ہے ایں دربار تے، اے جیویں جیویں لوگ منوتیاں چا تے آندن، اے انہاں دے رسماں دے دھاڳے ٻدھے کھڑن۔ اور اے جیڑھے پتھر پن نا سئیں، انہیں پتھراں دے وچوں، وݙا آہدن الہو ہے اور اوندے نال جیڑھے ہن بیٹے ہن، ست بیٹے ہن انہاں دیاں۔ جنہاں دی منوتی ہوندی ہے سئیں، انہاں دی منت جیڑھے ٹائم پوری تھیندی ہے تاں او منت لہاوݨی وی ہوندی ہے۔ تاں اوں منت دے وچ کیا کیا شامل ہوندے؟ چوری شامل ہوندی ہے اور ٻکرا شامل ہوندے۔ اے چار منوتیاں ہن اور چارے منوتیاں واسطے ݙیکھ گھنو، انہاں نے چار ٻکرے اور نال چوری آندی ہوئی ہے، چوری وی اساں تہاکوں ݙکھوینے ہیں۔ اے ݙیکھو سئیں، اے ٻکرے ایں ٹائم اتھاں بݨدے کھڑن۔ تے سالݨ جیڑھا سالݨ تیار ونڄ تھیسی، بابا چنڑ پیر سرکار، ایویں سئیں؟ اے کجھ لوگ موٹر سائیکل تے آئن تے ہک ٹرالی تے وی اے منوتی لہاوݨ واسطے آئن سی۔ ہݨ انتظار ہیں چیز دا تھیندا پئے کہ ٻکرے اتھاں بݨن۔ اے جیڑھیاں رسیاں تہاکوں نظردیاں پن، اے رسیاں سمجھو جیڑھا ٻکرا تساں آ کے اتھاں ٹنگݨے، اوندی رسی اتھوں نہیں کٹݨی، رسی اتھاں ہی ٻدھی رہ ویسی۔ انہاں رسیاں توں حساب لا گھنو کہ اڄ تک اتھاں کتنے کو ٻکرے جیڑھے ہن، لوگاں نے آ کے اپݨی منت لہائی ہے۔ کئی رسیاں جیڑھے ہن اتھوں مالاں والے کھول تے چا ویندن۔ ایں دربار دے جیڑھے متولی ہن، انہاں نال تہاکوں اساں ملوینے ہیں اور ایندی ہسٹری دے بارے کجھ معلوم کرݨ دی کوشش کرینے ہیں، اگر اے ہسٹری ساکوں کجھ ݙسا ݙیندن تاں۔ اے کجھ ویو ہے، اے سامݨے دربار ہے۔ جتے اتھاں ٻکرے آ تے لوگ ݙیندن تاں اے جیڑھا سامݨے بندہ نظردا پئے نا، ہک چوڑی جیڑھی ہے ایکوں ݙیوݨی ہوندی ہے، تاں او چوڑی ݙیندے پن سے لہا تے۔ اساں تہاکوں ݙکھوینے ہیں، اے چوڑی ݙیندے پئے ہن، اے میں حقہ کائنی گھننا، میں گھندا ہی نہیں ہاں۔ بس چا ونڄو۔ واہ بھائی واہ، چوڑیاں ہتھ ݙیندن، میکوں منوتی ݙیوݨا۔ میں نہیں گھندا یار، چا ونڄ۔ اے وی نہیں گھندے، اڄݨ وی راضی کرے۔ توں گوشت لا کے۔ واہ بھائی واہ۔ چوڑی سئیں، چوڑی دا رولا بݨ ڳئے بندے نال۔ او بھائی، صحیح چوڑی لا تے ݙیو۔ اچھا سئیں، چار ٻکرے ہن اور چار ٻکریاں دے وچوں ایں بزرگ نال مکے وی تہاکوں اساں ݙو چوڑیاں جیڑھیاں نو ݙے ݙیسوں۔ اچھا، تاں تھیا ایویں سئیں کہ او آہدن کہ ساکوں جیڑھی پچھلی لت دی چوڑی ہوندی او ݙیو۔ انہاں کوں ݙے ݙتی ڳئی سئیں اڳلی لت دی چوڑی۔ چاچا، میرے پچھوں کیوں؟ میں تو بار بار۔ چوڑی لڳی۔ دیگ دے وچ چارے ٻکرے بݨا تے انہاں دے ٻوٹیاں اتھاں کیتیاں ویسن دربار چنڑ پیر تے۔ فی الحال اتھوں ہݨ چنڑ پیر واسطے روانگی تھیندی پئی ہے۔ اوں بزرگ نال ملوینے ہیں جنہاں نے چوڑیاں گھدن سئیں ݙو۔ چلو، آؤ، آؤ، ہتھ، ہتھ۔ کیوں شری چھنڈکو، آدھے گھر ونڄو۔ ہتھ، ہتھ، ہتھ۔ بزرگو، اپݨا ناں وی ݙسیسو تے ساکوں دربار the history we ݙسیسو۔ میرے ہسو رام ہے۔ ہسو رام۔ جی ہاں۔ اچھا، ساکوں ݙسیسو اے لہو راݨیاں دے بارے۔ ہاں، کیا پچھدے وے تساں لہو راݨیاں دا؟ اے لہو راݨیاں تاں پراݨا ہے، اڄ تے نہیں۔ اچھا۔ ہاں، سسٹم ہے، 200 سال کنوں اتے ویندا پئے۔ اچھا۔ جی ہاں۔ انہاں دی کوئی ہسٹری ساکوں انہاں دے بارے ݙسو آ۔ انہاں the history سارے کول کتاب ہے۔ اچھا۔ ہاں، چھوہر پڑھدے۔ اتھوں ہݨ منوتی روانہ تھیندی پئی سئیں چنڑ پیر سرکار۔ تاں چنڑ پیر ونڄ تے اے ٻکرے جیڑھے نے پکسن، اتھاں روٹیاں پکسن اور چوری وغیرہ جیڑھی ہے او وی اتھوں کجھ کھا گھدے نے، کجھ چا گھدے نے۔ تاں باقی دا حال ولا تہاݙے نال اتھاں ہی کرینے ہیں۔ چوری کجھ اتھائیں لہو راݨیاں کھادیاں نے، کجھ چوری جیڑھی ہے، اے بندہ ہݨ ہے، ہݨ کھاندا ٻیٹھے۔ مٹر نکلدے پن، تے اے ٹرالی دے وچ ݙیہدے پئے، اے چوری، چوری ہے، بندہ کھاندا ہی ٻیٹھے چوری ٹرالی چ ٻہہ تے۔ او کاکا، اے کہیں پا تے ݙتی ہے کہ آپے پائی ٻیٹھیں؟ ݙکھا، تلے کراں۔ ہاں، چوری دا تھال بھری ٻیٹھے سئیں۔ اے حاجی صاحب چوری پئی ہے؟ اے کیڑھی چوری؟ او چوری پئی ہے۔ انہاں برتناں دے وچ چوری، ٹوٹل چوری چوکھی ہے اپݨی؟ 2 مݨ۔ 2 مݨ چوری ہے سئیں۔ چار لیلے ہن۔ تے چار ٻکرے ہن۔ تے ٻکریاں دا گوشت بݨدا پیا، اساں تہاکوں ݙکھوینے ہیں۔ اے ݙیکھو، اے قصائی مارکا جیڑھے نے ٹوکے چلائی پن۔ تے اے ݙیکھو، اے چھریاں چلدیاں پن۔ اوݙوں مصالحے کٹیندے پن۔ جی ہاں۔ تے اے سئیں حال حویلے جیڑھے نے، حالی تاں ڈھیر ٻئے تھیوݨن۔ فی الحال ٹائم کائنی۔ تے اے سئیں ہئی منوتی، تہاݙی وی منوتی ہئی؟ جی ہاں سئیں، جی ہاں۔ اے ایں بندے دی وی منوتی آوے سئیں، جیڑھا تھوم داݨا کٹیندا ٻیٹھے۔ پینتل ہے سئیں، پینتل۔ پینتل؟ جی ہاں۔ اے سئیں پیدل ٹر کے آئے ہن، پہلے الور آݨیا۔ ول بابا چنڑ پیر۔ ول بابا چنڑ پیر سرکار، او اتھوں سامݨے دربار ہے، اتھے دربار تے وی اساں ویسوں۔ تہاکوں دربار تے وی زیارتاں کروینے ہیں انشاءاللہ۔ فی الحال اے مصالحے کٹیندے پئے نے، ایݙوں گوشت بݨدا پئے، روٹی ٹکر پک ونڄے، کجھ کھا پی گھنوں۔ تے ول اے سئیں عباسی صاحب ہن، ساݙے بزرگ۔ گوشت جیڑھا او ہک دیگ دا جیڑھا ٹکیج ڳیا، او ایندے سٹی کھڑن۔ چاؤ آسے تھوڑا جیہا کوئی ڈھک شک۔ او مصالحے مسولے کٹے پئن۔ قصائی تھوڑا جیہا مٹھا چلدا پئے، پتہ نہیں کیا وجہ ہے۔ ہاں۔ ہاں، کمال سئیں، کمال۔ اے ول بھونی ساکوں چیک کروائے۔ جی اسیں چیک کرواوݨ واسطے کک حضرات نے آکھے کہ چیک کر تے ݙسو۔ ممکن ہے ٹائم تھوڑا رہ ڳیا، اندھارا تھی ونڄے، کجھ سین ساݙے کنے مس وی تھی سڳدن۔ تے اساں آکھے کہ تھوڑا جیہا جیڑھا ہے اساں تہاݙے نال شیئر کر ݙیوں کہ ٻکرے سویر دے جیڑھے اساں انہاں دے پچھوں پندھ کیتی ودے ہاسے۔ تے کجھ تیار تھی تے ساݙے کول آ ڳئے، چیک کریندے پئے ہیں۔ بے صبری دے نال انتظار تھیندا پئے سئیں۔ اے سامݨے ݙیکھو، لوگ جیڑھے جڑے پئن اور ساݙا جیڑھا سالݨ ہے، ماشاءاللہ بڑی سوہݨی رنگت آ ڳئی ہے سالݨ دی۔ تے ہݨ اے تیار وی تھیندا پئے تے نال نال روٹیاں وی پکدیاں پئن۔ جی لعاب سئیں۔ جی ہاں۔ اے تھوڑا جیہا اُٻالا ݙیوا ݙیو سئیں، ٻیا۔ آخری مرچ مصالحے پورے تھیندے پئن سئیں۔ جی۔ ہاں، اے کجھ جیڑھے سئیں ہاضمے واسطے نال سلاد بݨیندے پئن۔ اے خیر ہے جی، کتھے واسطے بݨائی کھڑے؟ اچھا، ایندے نال زیادہ سواد آسی۔ اے کجھ ایݙو وی مٹھ بھر تے رکھ ڳئن ول، نبو ہک ادھا۔ یا۔ ایسے عوام کوں بے صبری دے نال انتظار ہے۔ تے ماشاءاللہ ہݨ روٹیاں وی تیار تھی ڳئن۔ تے دربار وی حالی اساں ونڄݨے، او سامݨے اوں جاہ تے دربار ہے۔ تے پہلے ہݨ پیٹ پوجا تے بعد وچ ول دربار والا کم۔ ٹھیک ہے سئیں، لعاب صاحب ٹھیک بݨے؟ جا جا، ٹھیک ہے سئیں، ماشاءاللہ ہݨ تک اساں جیڑھا چیک کیتے سے ٹھیک ہے۔ ایندی کیا صورت حال ہے؟ اے حالے بھونی۔ ہاں، بھونی ݙے کے نال سب چیک کروائے۔ انہاں چار ٻکریاں دے ترے دیگاں کیتے نے۔ ݙو لتاں دا اتھائیں رستے چ بندہ چا ڳیا دربار والا۔ ݙو تیار تھی ڳئے تے آخری جیڑھی ہے او تیار تھیندی پئی ہے۔ اے نال خیر تسیں آخری دیگ دا وی گوشت پے ڳئے۔ اے ہن سئیں حاجی صاحب، اے جنہاں دی اڄ اساں میزبانی دے۔ حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک سئیں، اللہ دی رحمت۔ سݨاؤ۔ سݨاؤ، کیا صورت حال ہے؟ ٹھیک ہے۔ اے منوتی ہے تہاݙی؟ منوتی ہے سئیں، چار ٻکر ہن۔ اچھا، اچھا۔ 20 کلو چوری ہے ہک ٻکر دی۔ اے سارے ݙیکھݨ والیاں کوں ݙسو نا کہ کیویں، کݙاں دے تساں منے ہوئے ہن، کیڑھے، کیا تہاݙی منوتی کیا ہے؟ اے پکی منوتی ساݙے پیو ݙاݙے کنیں آندی پئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ بھئی ہر سال تساں اے منوتی ݙیوݨی؟ ہر سال کہندے جیڑھا ٻچہ ڄمدے ول جوان چھوٹا تھیا، تکڑا تھیا، ول ݙیندے منت آلی۔ یعنی کہ جیڑھا ٻچہ تھیوݨا اوندی تساں منوتی ݙیوݨی ہے۔ پکی ݙیوݨی ہے، پکی ݙیوݨی ہے۔ پیر پیادی آوݨے۔ پیر پیادی آوݨے، پیدل ٹرݨے، ٻکر ݙیوݨے، چوری ݙیوݨی ہے، موکھ بھرݨی ہے۔ ہک یعنی بیٹے دی کہ بیٹی دی؟ بیٹے دی، بیٹے دی، بیٹی نا۔ بیٹے دی؟ بیٹے دی۔ جیسے نا، منت منی ہوئی ہے جیڑھی بیٹے دی، تے ہݨ تہاݙے چار ٻکر ہن، چار بیٹیاں دی منت لائی ہے؟ جی ہاں، جی۔ ایندے تے پہلے تساں کیندی منت لائی ہے؟ پہلے وݙے جوان تھی ڳئے نو۔ پہلے وݙے ہن۔ کتنے بیٹے ہن تہاݙے؟ اللہ رحمت ہے، چھی ٻال ہن۔ ٹھیک ہے۔ چھی دے چھی بھگت ڳئے؟ بھگت ڳئے ہن۔ انہاں دا منوتیاں مکمل تھی ڳئے؟ مکمل تھی ڳئے۔ چوری کتنی ہوندی ہے ہک ٻال دی؟ 20 کلو۔ 20 کلو چوری تے ہک ٻکرا۔ جی ہاں۔ گھٹا چنڑ پیر دا ہے۔ گھٹا چنڑ پیر دا ہے تے چوری جیڑھی ہے سئیں او الہو راݨا دی۔ اچھا جی، او منت دی نا لٹ ہوندی ہے جیڑھی اساں تہاکوں کٹیندی ݙکھائے سے، ٻال دا جیڑھا نا وال چھوڑے ہوئے ہن، بھئی جب تک ایندی منت نہیں لاہندی تو او وال کینا کٹیسی، یعنی تھوڑی جئی لٹ چھوڑ ݙیو۔ تو اوندے بعد کھاݨا جیڑھا او شروع تھی ڳئے۔ تے ݙیکھو اتھوں انتظامیہ حضرات جیڑھے ہن چائی کھڑن پلیٹاں، اور کجھ نگران ایݙوں نال نال سالن پکدا وی پئے۔ آؤ۔ ہاں سئیں، تہاݙے کیا لڳدے ہن جنہاں دی منوتی ہے؟ پتر لڳدا ہے۔ اچھا، جی۔ ماشاءاللہ، تہاݙا بیٹا ہی ہک؟ جی۔ ہک سئیں انہاں دا بیٹا، ٻیا؟ ٻئے ݙو بھرا ہن، ٻیا بھتریجا۔ ٹھیک ہے۔ اے پیو پتراں دا سئیں مقابلہ سمجھو شروع ہے۔ منوتیاں وی ݙتیاں نے نال نال۔ شکریہ سئیں۔ اے ݙیکھو ایݙوں پالٹیاں ایݙوں وی جڑیاں پئین۔ سوتری توں سدھا تھی ٻہہ، اساں وی نال تیݙے جڑ ٻہوں۔ اساں وی کوئی لنگر پاݨی نال کریندے رہ ونڄوں۔ ایݙوں کون کھڑے بھائی؟ باجی گھن ݙے اوݙے۔ رئیس صاحب آ ونڄو، آپاں وی کر ݙیوں جوڑا میلہ۔ جی ہاں دوستو، اے سئیں رسم، منوتی دی رسم جیڑھی کہ تساں سݨدے پئے ہاوے کہ پیو ݙاݙا توں اے رسم ہک چلی آندی ہے کہ جیڑھے ٹائم ٻچہ پیدا تھیندے تاں اوندی منوتی ݙتی ویندی ہے اتھاں۔ اوکوں اٹا گھٹا وی آکھیا ویندے، منوتی وی آکھیا ویندے۔ منوتی دے وچ کیا کیا شامل ہوندے؟ چوری اور ٻکرا۔ تاں اساں اے اڄ دی ویڈیو تہاݙے نال شیئر کیتی ہے، سارا اے روہی the culture ہے۔ تاں امید کرینا کہ اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہو تاں دوستاں نال شیئر کریسو، ویڈیو تے کمنٹس لازمی کریسو۔ ول ملدے ہیں کہیں ٻئی ویڈیو دے وچ۔ وسدے رہو، اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔